Au nom du Père, du Fils et du Saint-Esprit, un seul Dieu. Amen. On va prier ensemble, psaume 22, à la page 37 de l'Agpéa. L'Éternel est mon berger, je ne manquerai de rien. Il me fait reposer dans des verts pâturages. Il me conduit près des eaux paisibles. Il restaure mon âme. Il me conduit dans les sentiers de la justice, à cause de son nom. Quand je marche dans la vallée de l'ombre de la mort, je ne crains aucun mal, car tu es avec moi. Ta houlette et ton bâton me rassurent. Tu dresses devant moi une table en face de mes adversaires. Tu oins d'huile ma tête et ma coupe déborde. Oui, le bonheur et la grâce m'accompagneront tous les jours de ma vie, et j'habiterai dans la maison de l'Éternel jusqu'à la fin de mes jours. Alléluia. Amen. Notre Père qui es aux cieux, que ton nom soit sanctifié, que ton règne vienne, que ta volonté soit faite sur la terre comme au ciel. Donne-nous aujourd'hui notre pain de ce jour. Pardonne-nous nos offenses, comme nous pardonnons aussi à ceux qui nous ont offensés. Et ne nous soumets pas à la tentation, mais délivre-nous du mal. Car c'est à toi qu'appartiennent la règne, la puissance et la gloire au siècle des siècles. Amen. Jésus entre à Jérusalem. Luc 19, 29 à 44.
Jésus arrive près de Bethphagé et de Béthanie, vers la colline appelée Mont des Oliviers. Il envoie deux disciples en leur disant « Allez dans le village qui est devant vous. Quand vous serez entrés, vous trouverez un petit âne attaché. Personne ne s'est jamais assis sur lui. Détachez-le et amenez-le ici. » Quelqu'un va peut-être vous demander « Pourquoi est-ce que vous détachez cet âne ?» Vous répondrez « Le Seigneur en a besoin. » Les deux disciples partent et ils trouvent les choses comme Jésus leur a dit. Ils détachent le petit âne et les propriétaires de l'animal demandent « Pourquoi est-ce que vous détachez ce petit âne ?» Les disciples répondent « Le Seigneur en a besoin. » Ils amènent l'âne près de Jésus, ils mettent des vêtements sur l'âne et ils font monter Jésus dessus. Jésus avance et les gens étendent des vêtements sur la route devant lui. Jésus arrive sur le chemin qui descend du mont des Oliviers. Alors toute la foule des disciples est pleine de joie. Ils se mettent à chanter la bonté de Dieu d'une voix forte. Oui, ils ont vu Jésus faire des choses extraordinaires. Ils disent « Que Dieu bénisse le roi qui vient en son nom. Paix dans le ciel et gloire à Dieu au plus haut des cieux. » Quelques pharisiens sont dans la foule. Ils disent à Jésus, « Maître, fais taire tes disciples. » Jésus répond, « Je vous le dis, si eux se taisent, les pierres crieront. » Jésus approche de Jérusalem et il voit la ville. Alors il pleure à cause d'elle. Il dit, « Jérusalem, tu n'as pas su comment trouver la paix. Hélas, tes yeux n'ont pas voulu voir. Le moment va venir pour toi où tes ennemis construiront un mur pour t'attaquer. Ils vont se mettre autour de toi et te serrer de tous les côtés. Ils vont t'écraser, toi et tes habitants. Ils ne te laisseront pas une seule pierre sur une autre. En effet, tu n'as pas reconnu le moment où Dieu est venu pour te faire du bien. » خلطة فيتا! عارفة يا خلطة؟ أنا كل مرة أقرأ أو أسمع قصة دخول الرب يسوع لأورشليم ببقى عايز أسمعها تاني وتاني وتاني، أصلي بحبها أوي أوي. طيب ايه رأيك بقى لو بتحكيها لنا النهاردة يا فيتا؟ طبعا ده انا هبقى مبسوط قوي قوي وانا بحكيها. طيب يلا بينا. بص يا ستي، الحكاية بتبدأ من عند جبل الزيتون، وهناك الرب يسوع بعت اتنين من تلاميذه وقال لهم ادخلوا القرية دي، هتلاقوا جحش مربوط هناك، فكوه وهاتوه وتعالوا، ولو حد سألكوا انتوا بتعملوا كده ليه ردوا عليهم وقولوا لهم ان ربنا محتاج الجحش ده. وربنا كان محتاج الجحش ده في ايه يا بيتا؟ كان هيدخل بيه اورشليم كملك عظيم. بس اللي انا اعرفه ان الملك ما بيركبش جحش يا بيتا، يعني ممكن يركب مثلا جمل، حصان، ليه جحش يعني؟ هقولك يا خلطة، ملك الملوك الرب يسوع كان عايز يعلمنا التواضع، وان هو ملك على كل قلب متواضع وبيحب الناس. انت عارفة كان في نبوة من النبوات العهد القديم بتقول هو ذا ملكك يأتيك وديعا راكبا على أتان وجحش ابن أتان. وايه بقى معنى النبوة دي يا بيتا؟ معناه يا ستي ان ملك الملوك اللي هو الرب يسوع هيدخل أورشليم وهو راكب على أتان وجحش. ولما وصلوا التلاميذ ومعاهم الجحش ده، قلعوا الهدوم اللي كانوا لابسينها وحطوها عليه علشان بابا يسوع يعرف يقعد عليه. وكمان الناس كلها فرحت جدا جدا واستقبلوا الرب يسوع استقبال الملوك، وقعدوا بقى يحطوا هدومهم تحت رجلين بابا يسوع علشان يمشي عليها، وهم بيهتفوا يقولوا أوصنا في الأعالي، أوصنا لابن داود، مبارك الآتي باسم الرب. أوصنا في الأعالي، أوصنا لابن داود، مبارك الآتي باسم الرب. بس يعني هو ايه أوصنا يا بيتا؟ طب ايه رأيك بقى نسأل لندا؟ يلا بينا.
اهلا لندا. اهلا بيكو. بص بقى يا لندا، احنا عايزينك تقول لنا يعني ايه كلمة اوصلنا. اوصلنا اوصلنا دي كلمة يونانية ومعناها يا رب خلصنا، لان كان في ناس كتير قوي من اليهود اقتنعوا في اليوم ده ان الرب يسوع هو فعلا الملك، لكن كانوا فاكرينه ملك ارضي يعني زي الملوك كده العاديين اللي بيحكمونا، وافتكروا كمان انه جاي علشان يحميهم من حكم الرومان. لكن الرب يسوع يا خلطة ملك الهي جاي يملك على قلبنا ويحررنا ويخلصنا من الخطية اللي اخدناها من ابونا ادم زمان. انا بلاحظ حاجة كده يا لندا واحنا في القداس في رفع بخور باكر بتاع عيد حد الشعنين، بلاحظ اننا بنقرا قصه دخول بابا يسوع لاورشليم من الاربع اناجيل، يا ترى ليه؟ هو فعلا ده بيحصل، ان الكنيسه بتقرا قصه دخول الرب يسوع لاورشليم من الاربع بشاير. الرب يسوع جه علشان يخلصنا من الخطيه ويرجعنا تاني ابرار ونعيش معاه على طول في السماء، بس في ناس كتير مش عارفه ده، علشان كده لازم كلنا نعرف ان الله بيحبنا جدا وضحى بنفسه علشاننا وعلشان بيحبنا، ولما جه علشان يملك كان يقصد انه يملك على قلبنا ويطهره من الخطية. انا عايزة بابا يسوع يملك على قلبي. وانا كمان، انا بجد بحبك قوي قوي يا رب. احنا كمان بنشكرك قوي يا لندا على الكلام الجميل ده والمعلومات الحلوة. شكرا ليكو. انا عايز اعرف حاجة يا خلطة. ايه هي يا بيتا؟ هو يا ترى كل الناس والبلدان والقارات بيحتفلوا بعيد حد الزعف ولا احنا بس؟ افتكر كل الناس يا بيتا، واللي هيرد على سؤالك ده التقرير اللي هنشوفه مع بعض دلوقتي. دلوقتي دلوقتي؟ دلوقتي دلوقتي. طب يلا مستنية ايه؟ يلا بينا. Thank you.
monde, comment ça va? Aujourd'hui, c'est moi et ma sœur. Pourquoi est-ce que tu es triste, Sandra? Il y a beaucoup de choses que je n'arrive pas à comprendre. Comme quoi? Qu'est-ce que ça veut dire, Basra? Basra, ça veut dire traverser, qui veut dire, qui veut dire aller d'une place à l'autre. Comme quand Jésus a dit à Moïse de prendre le peuple d'Israël d'Égypte et de l'emmener à la terre promise. Est-ce que tu sais les 10 plaies d'Égypte? Non, je ne comprends pas. Ok, je vais te dire la dernière plaie qui est la plus importante. La dernière plaie, c'est quand Jésus a dit à Moïse de dire au peuple d'Israël de prendre un mouton ou une brebis et de prendre leur sang et de le mettre dans la porte de la maison du peuple d'Israël. Et il va passer l'ange de la mort. Puis quand il va venir, il va voir le sang sur la porte de la maison du peuple d'Israël et il ne va pas approcher de cette maison. Et quand il va voir que la maison des pharaons n'est pas avec du sang, il va tuer le premier enfant de cette famille, même des animaux. C'est ça que veut dire traverser, qui veut dire bosser. Maintenant, allons-y ensemble et on va voir pourquoi est-ce que l'église est triste et elle est toute noire, avec des rideaux noirs. Et que veut dire la semaine sainte? Et elle commence de quand et termine quand? Et qu'est-ce que Dieu a fait dans la semaine sainte? Au revoir! Au revoir! ازيكم اصحابي عاملين ايه؟ احنا النهارده هنتكلم عن بانوراما اسبوع الالام. تعالوا نشوف اول يوم كان فيه ايه. يلا بينا. ايه ده؟ ده حد الشعنين او نسميه حد الزعف. كان بابا يسوع ماشي في الطريق، هو كان في اورشليم، كان راكب الجحش. فاول ما الناس شافوه اخذوا الاغصان من الناس وقعدوا يحيوه ويقولوا بالأغصان أصنى فلقى عالي، مبارك الآتي باسم الرب، أصنى فلقى عالي، مبارك الآتي باسم الرب. وكانوا فرحانين قوي علشان بابا يسوع جاء لحد عندهم. وكده يبقى أول يوم اللي هو الحد خلص. يوم الحد هنخش على يوم الاثنين من بانوراما اسبوع الالام. يلا بينا نشوف في ايه. ايه ده؟ ده بابا يسوع كان زعلان. اقول لكم ليه؟ علشان هو دخل الهيكل ولقى ان في ناس بقى عاملين دوشه وعمالين يبيعوا في حاجات، وبعد كده بابا يسوع اتضايق قوي قوي، فقام كرشهم وقال لهم بيتي بيت الصلاة يدعى وانتم جعلتم مغارة للسوس. بعد كده بعد ما بابا يسوع كرشهم من الهيكل، هنشوف بعد كده ايه اللي حصل. وهو ماشي كده في الطريق حس بالجوع شوية، فقام لقى شجرة تين بس ما بتطلعش اي تين، فقام لعنها وقال لها انت مش هتطلعي تين تاني بعد كده. هي فعلا بعد كده ما طلعتش اي حاجة، قامت زي الخشبة وما بتطلعش اي فروق ولا اي حاجة. وكده هنبقى خلصنا اليوم الاثنين من بانوراما اسبوع الالام. ازيكم يا اصحابي عاملين ايه؟ احنا النهارده هنتكلم على يوم الثلاث. يوم الثلاث بابا يسوع حكى للناس اللي هيحصل لما يجي تاني على السحاب.
هو قال مثل للعذارى الحكيمات والعذارى الجاهلات، اللي فيه بنات شاطرين محوشين زيت علشان يبقوا منورين، وفي بنات تانية نايمين ومش لابسين كويس علشان العريس. يلا بينا مع بعض نشوف يوم الأربعاء. يوم الأربعاء الشيطان خلى يهوذا يروح للناس الأشرار ويقول لهم هتودوني كام وأنا أسلمكم يسوع. اتفقوا على 30 من الفضة، وهو قال يعني عامل نفسه لسه من التلاميذ وراح يبيع يسوع. يلا بقى مع بعض نشوف اليوم الخميس. بونجور لزامي، النهاردة هنتكلم عن يوم خميس العهد. يوم خميس العهد كلنا فرحانين علشان بابا يسوع علمنا فيه سر التناول، أخد التلاميذ لبيت مرقس وكسر الخبز وقال خذوا كلوا هذا هو جسدي، ومسك الكاس وقال الكاس دي للعهد الجديد. وفي اليوم ده أول مرة التلاميذ كانوا يتناولوا فيه، وبابا يسوع قال لهم أنا كنت مستني قبل ما أموت على الصليب أديكوا جسدي ودمي تعيشوا بيه حتى بعد ما صعد إلى السماء. كده احنا خلصنا يوم الخميس. يوم الجمعة العظيمة أخذ بابا يسوع لبيلاطس وأمر بصلبه على الصليب، شال صليبه وراح لجبل اسمه الجرجسة واتصلب عليه. وأول ما اتصلب على الصليب الدنيا ظلمت والشمس ما كانتش قادرة تشوف بابا يسوع. وكان هو تعبان ومتألم وحزين. وبعد لما يوم الجمعة خلص بابا يسوع مات وحطوه في القبر، لكن زي ما احنا عارفين بابا يسوع يقدر يغلب اي موت، عشان بابا يسوع ده ربنا، عشان كده بقى احنا بنستنى يوم السبت اللي بيحصل فيه. باي.